بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 26 ذی قعد، 4 جون، 22 ڄیٹھ دی تاریخ اور ݙینہہ ہے منگل دا۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرنا سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ کل سپریم کورٹ دے وچ تھیندی پئی کیس دی سماعت۔ سماعت دے دوران بجلی ڳئی ہے پئی عدالت دی۔ اے مارکا وکیل ݙٹھے ہوسن، اے جج ݙٹھے ہوسن، اے کوٹ ہی پاتی ٻیٹھے ہوندن، اتوں گون ہی پاتی ٻیٹھے ہوندن۔ اچھا، جیڑھے ویلے بجلی ڳئی ہے، جج صاحب دے منہ نکتے ہن، یار، ہاں ماندا تھی ڳئے، جنریٹر کتھاں ہے، جنریٹر کوں چلاؤ۔ خیر، انتظامات کر ݙتے ڳئے ہوسن۔ ہݨ اگر انہیں ججیں کوں محسوس تھیوے تے ہک عام غریب آدمی 8، 8، 10، 10 گھنٹے دی مسلسل لوڈ شیڈنگ جھلیندے، ٹرانسفارمر سڑ پون تاں مہینہ مہینے بغیر بجلی دے ٻیٹھے رہون، او کیویں کریندے ہوسن؟ کہیں ویلے انہیں دا سوچے وے؟ میݙی ہک آدمی دے نال ملاقات تھئی ہے، جیڑھا لاہور دے وچ ہک جج دی کوٹھی دے اتے سیکیورٹی دے فرائض سر انجام ݙیندا رہ ڳئے۔ او جیڑھیاں ڳالھیں ݙسیندے، عقل حیران تھی ویندے کہ اے وی پاکستان ہے۔ او ݙسیندے کہ انہیں دے جیڑھے گھر ہوندن، انہیں دیاں لائناں جیڑھیاں ہوندن، او ڈائریکٹ ہوندن، بجلی ونڄݨ دا سوال نہیں پیدا تھیندا۔ ان کیس کوئی فالٹ آ ہی ونڄے تے جج صاحب کوں گرمی نہ تھیوے، ہک ٻہوں وݙا جنریٹر انہاں دے گھر دے وچ نصب ہے، جیندا 300 دے قریب لیٹر پٹرول جیڑھا ہے مہینے دا الاؤڈ ہے۔ بس بجلی ڳئی ہے، تساں اپݨا مارو سیلف جنریٹر کوں تے تہاݙے ٻالیں کوں گرمی نہ تھیوے، تہاکوں گرمی نہ تھیوے۔ ہݨ پاکستان کوں ایویں ہووݨا چاہیدا کہ کجھ بندے اتنی انجوائے کرن صورتحال کوں، کجھ بندے اتنی دردناک، اذیت ناک زندگی گزارن اوں ملک دے وچ۔ پتہ نہیں کیا ہے، سمجھ نہیں آندی۔ تے ݙوجھی ڳالھ میں تہاکوں ہک ݙسݨ چاہنداں کہ نیکیاں اساݙے ارد گرد کھنڈیاں پیاں ہوندیاں، صرف کرݨ دی ضرورت ہے، ول ہووݨی چاہیدی ہے کجھ کرݨ دی۔ اے میں تہاکوں تصویر ݙکھلیندا پیاں، اے کراچی دے ہک روڈ دی تصویر ہے۔ اتھاں ہک صاحب حیثیت یا مخیر آکھ گھنو بندے نے ونڄ کے روڈ دے سینٹر دے وچ جیڑھی پٹی بݨی پئی ہوندی ہے، اوندے اتے کولر رکھوا ݙتن۔ کولریں دے وچ ٹھنڈے پاݨی دا انتظام کر ݙتا ہے، گلاس اتے رکھ ݙتن۔ او تہاݙی مرضی ہے، گلاس چوری چا ونڄو یا انسانیں دی سہولت دے واسطے اوں سہولت کوں باقی رہݨ ݙیو۔ لیکن کمال ہوں بندے دا ہے کہ اوں اتنی سوچ کریں ارینجمنٹ تے کیتے۔ او انسان جیڑھا تریہہ کنے نڈھال تھیا ودا ہوسی، او آ کریں جیڑھے ویلے ٹھنڈا پاݨی کولر وچوں پیسی، ولا اوندے دل وچوں جیڑھی نکلسی دعا، اوندا تساں آپ اندازہ لا سڳدو۔ موسم دا تہاکوں تھوڑا جیہاں ݙسی ونڄاں کہ موسم ابر آلود تھی ڳئے۔ کوئی ایویں لڳدے کہ جیویں تھوڑی دیر بعد اندھاری آ ویسی۔ بادل شادل گجدے ودن۔ اللہ کرے جو بارش آ ونڄے خیر دی۔ میں ݙسیندا پیاں کہ کجھ لوگ حالی وی ماضی دیاں جیڑھیاں ڳالھیں ہن، انہیں دے ذریعے خیر و برکت ڳولݨ دی کوشش کرن۔ ساݙا ہک قریبی قصبہ ہے داجل دا، تساں ناں سݨیا ہویا ہوسی۔ اوندے وچ کل ایہا چیز جیڑھی او اختیار کیتی ڳئی ہے۔ مطلب مختلف لوگیں کنوں پیسے کٹھے کیتے ڳئے۔ کہیں 10 ݙتن، کہیں 5 ݙتن، کہیں 15 ݙتن، کہیں 50 ݙتے۔ انہیں پیسے دے نال گندم خریدی ڳئی ہے، اونکوں دلیا بݨوایا ڳئے، ݙالا جینکوں سݙدوں۔ ولا اوندے واسطے مٹھا گھدا ڳئے، کھنڈ ہئی یا ڳڑ ہا، گھیو گھدا ڳئے، اوندا بھت چاڑھیا ڳئے۔ او بھت جیڑھا ہے، ہک چوک دے وچ شہر دے، قصبے دے ٻالیں کوں کٹھا کر کے انہاں کوں کھوا ݙتا ڳئے۔ ولا انہاں کنوں دعا منگوائی ڳئی کہ دعا کرو، اللہ سئیں بارش ݙیوے خیر خوشی دی۔ اے پرسوں دی ڳالھ ہے۔ اڄ بادلیں دا گجکار شروع ہے، لڳدے کہ مینہ اوسی۔ ہیں ویلے جیلے میں ویڈیو ریکارڈ کریندا ٻیٹھاں، سخی سرور دے وچ آہدے پئن کہ بارش شروع تھی چکی ہے۔ اوندا اے تھیسی کہ اساݙے تک امپیکٹ ایہو ہوسی کہ جیڑھی ہوا اساکوں سڑیندی کھڑی ہے، ایہا چلو کجھ ٹھر ویسی۔ ولا ایہا دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ بارش ݙیوے، خیر خوشی دی ݙیوے۔ کیونکہ اساݙے نال ہے جیڑھا پہاڑی سلسلہ ہے کوہ سلیمان دا، ایندے اتے جیلے بارشاں تھیندیاں، انہیں بارشاں دا پاݨی تلے جیڑھا علاقے ہن، انہیں دے وچ تباہی پھیلیندے۔ خیر دی برسات ہیں واسطے ٻیٹھے آہدوں کہ اللہ کرے کہیں دا نقصان نہ تھیوے۔ تے موسم جیڑھا سخت ناراض تھیا کھڑے، ایندی شدت دے وچ تھوڑی جہی کمی آ ونڄے۔ تساں ہی دعا منگسو چا۔ ٻی اے ڳالھ حکمت آلی تہاݙے نال کرݨی ہئی۔ او ہئی ہک اللہ دے پیارے ولی بندے دے نال بندے ٻیٹھے ہن محفل دے وچ۔ تے اوں اللہ دے پیارے بندے آکھیے، یار اتھائیں محفل دے وچ ٻیٹھوں تے کوئی ایسا بندہ جیڑھا ایندے وچ کائنی ٻیٹھا تے اوندا دوست تہاݙے کٹھے ٻیٹھے تھیا، تساں اوندا گلہ کریسو؟ جیندا امکان ہووے دوست دا کہ ایندے بارے ڳالھ کریساں تے اے بندہ لازمی اونکوں ونڄ ݙسیسی، تساں اوندی موجودگی وچ اوں بندے دا گلہ کریسو؟ ساریاں آکھیا، کائنا سئیں، اساں مطلب سختی وات تے نہیں آوݨا، اساں اوندا گلہ کروں، اوں تئیں ڳالھ پڄ ونڄے، او ناراض تھیوے ساݙے نال، یا ساݙے واسطے مشکل کھڑی تھی ونڄے۔ تے ہوں اللہ دے ولی بندے آکھے، اللہ دے بندیو، تہاݙے نال اللہ تبارک و تعالیٰ نے ݙو ݙو فرشتے ٻلہائے ہوئے ہن کندھیں دے اتے۔ تساں جیڑھا کجھ کریندو، اوندی رپورٹ لمحہ بہ لمحہ اللہ تعالیٰ کوں پڄدی ہے۔ تساں جیڑھے ویلے اوندے احکامات نیوے منیندے، تساں اوندے ݙسے مطابق زندگی نیوے گزریندے، اذان دی کال سݨدو ٻیٹھے نماز پڑھݨ نیوے ویندے، کوئی آتا آ ونڄے، ضرورت مند آ ونڄے، اونکوں پکردے نیوے۔ کیا خیال ہے، او اللہ تعالیٰ کوں نہ ونڄ ݙسیندے ہوسن اے ڳالھ؟ مطلب اللہ آلیں دے ڳالھ کرݨ دے، سمجھاوݨ دے طریقے ایہو جہے ہوندے ہن، انداز ایہو جہے ہوندے ہن، جیڑھے دل کوں پکڑیندے ہن۔ اور دل جیڑھا ہے بندیاں دا صاف تھیوݨ دے وچ انہاں کوں کافی ساری مدد ملدی ہے۔ کیونکہ ہر ڳالھ جیڑھی ہے او پتے نہیں آندی۔ ڳالھ جتنی وی قیمتی ہووے، اگر اونکوں صحیح انداز دے وچ نہ کریسو تو اونکوں بندے پک نہیں کریندے۔ ڳالھ ہی چنڳی ہووے، کیتی وی چنڳے انداز وچ ونڄے تو او بندے دے دل وچ اتر ویندی ہے۔ میں ویڈیوز لائیو کریندا رہ ڳیا، ݙو راتیں میکوں مایوس کیتے ہوئے۔ پریزنس کائنی ہوندی، حاضری کائنی ہوندی، یا ویڈیو the quality اتنی اچھی شاید کائنی ہوندی۔ تے ہݨ دل کریسی کہیں ویلے تے آ ویسوں، نہ تے میں آکھیا اوہا روٹین والی ویڈیو جیڑھی ہے اوہا تہاکوں ݙیندے رہ ویسوں۔ ویڈیو تہاکوں پسند آئی ہے، اینکوں لائک چا کرائے، چینل وکھری ڳالھ کوں سبسکرائب چا کرائے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ میݙی دعا اے ہے کہ اللہ ساکوں صراط مستقیم تے چلاوے، اوں راہ تے چلاوے جنہیں تے او تے اوندا محبوب راضی ہوون۔ جیندے ہوسوں، کل ولا ٻی ہک وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔